مانا سۆزلەشتىن بۇرۇن رەڭ ئۇقۇمىنى بىر سۆزلەيلى. ھەممىڭلار بىلىسىلەر ئالتۇن، ھە؟ مانا ئالتۇن ئۇقۇمىنى سۆزلەيلى. ئالتۇن. بۇ ئالتۇن قانداق دېسەڭلار، ئالتۇننى سېرىق رەڭدە دەيمىز، ھە؟ بۇ نانو دۇنياسىدا خاتا گەپتە بۇ. ھەر خىل رەڭ بولىدۇ ئالتۇن. ئۇنىڭ پەقەت چوڭلۇقى، بىلىمدۇ زەررىچە، نانومېتىر زەررىچە چوڭلۇقى ئاشۇنىڭ رەڭگىنى بەلگىلەيدۇ. مەلۇم چوڭلۇقتىكى نەرسىلەر قىزىل رەڭ چىقارسا، مەلۇم چوڭلۇقتىكىسى سېرىق، مەلۇم، يەنى سىز ئاشۇنىڭ چوڭ كىچىكلىكىنى تەڭشەش ئارقىلىقلا سىز رەڭنى ئۆزگەرتەلەيسىز. تېئورىيەلىكتە بۇ. ھازىرقى بىلىمىمىزگە نىسبەتەن. مەن نېمىشقا ما رەسىملەرنى كۆرسىتىپ قويدۇم دېسەڭلار، ئاۋۇ ياۋروپاغا بارساڭلار، قايسى چېركاۋغا بارساڭلار، ماشۇنداق ئەينەكلىرى رەڭلىكتە، بۇ ئۆڭمەيدۇ-دە بۇ. نېمىشقا ئۆڭمەيدۇ؟ ئەينى ۋاقىتتا مۇشۇ ئەينەكنى ئىشلەتكەن ۋاقىتتا، بۇ ئاشۇ ئەينەكچىلەر ئاشۇ ئۇزۇن زاماندىن بېرى بايقاپ قالغانىكەن. يەنى ئاشۇ ئۇقۇشماسلىقتىن بىر ئالتۇننىڭ، بىر ئالتۇن ئېرىتكەن بىر سۇيۇقلۇقلار، ئاشۇ ئەينەك ئېرىتكەن سۇيۇقلۇققا كىرىپ كەتسە، رەڭ چىقىرىدۇ. رەڭ چىقىرىدىكەندە، شۇ بۇنى تۇتۇۋېلىپ ئۇ ئادەملەر ھەر خىل مېتاللارنى ئىشلەتكەن. مىس، ئالتۇن، بىر باشقا مېتاللارنى ھەم ئىشلەتكەن. بۇ ھەر خىل مېتاللارنى ئىشلەتكەندە، مەسىلەن، مىسنى ئارىلاشتۇرغاندا كۆك چىققان، ئاندىن كېيىن ئالتۇننى ئارىلاشتۇرغاندا يەنە بىر رەڭ دېگەندەك. ئاندىن كېيىن ئۇلار ئاشۇنداق ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق ناھايىتى چىرايلىق ئەينەكلەرنى ياسىغان. شۇڭا ھازىر قايسى چېركاۋدا بولساڭلار ئاشۇنداق، ئەمدى ھازىر نانو تېخنولوگىيىسى ھازىر باشلانغىنى بىلەن، نانو تېخنولوگىيىسىنىڭ تارىخىنى دېسە، مانا شۇ ئەڭ بۇرۇنقى نانو تېخنولوگىيىسى ئىدى. لېكىن ئادەملەر ئۇقمىغان ئۇنىڭ نانولۇقىنى. پەقەت بىر ھادىسىلا بولۇپ قالغاندا، ئۇنىڭ ئارقىدىكى نەزەرىيەنى ئادەملەر بىلمىگەن. ئەمدى ھازىر بىلىۋالدۇق، ھازىر ئەمدى بۇنى قانداق ئىنسانلارغا ئىشلىتىمىز؟ ئاۋۇ، ئاشۇ يېزىپ قويغان نەرسىلەر كەلگۈسىدىكى مۇمكىنچىلىكى بولغان نەرسىلەر. يەنى بىيوسېنسور، سېنسور دېگەن سەزگۈچ دېگەن گەپ. بىيوسېنسورلارنى ياسىغىلى بولىدۇ. يەنى دورىلارنى كۆپەيتىپ، ئاشۇ دورىلار كىچىككىنە بىر نەرسىنى چاپلاپ قويىمىز، يورۇق چىقىرىدىغان. شۇ دورىنىڭ زادى سىز دېگەندەك يەرگە كېتىپ بارامدۇ، شۇنى كۆرەلەيسىز. ئابىيام دېدىم، ماگنىت گۇيلار ئانى باشلاپ ماڭغىنى بىلەن سىز ئۇنى كۆرۈشىڭىز كېرەك-تە. خەققە ئاۋۇ كېسەلگە دېيىشىڭىز كېرەك، مانا دورا راست يەرگە كېتىپ بارىدۇ. ئۇنى ئاشۇنداق بىر نېمىدە كۆرمىسىڭىز، ھە، كەتتى. نېمە، كۆرمىسىڭىز بولمايدۇ-دە، ئۇنى شۇ ئاشۇنداق نەرسە بىلەن كۆرىمىز. ئاندىن كېيىن ئۈچىنچىسى كەلسە، لايت كونۋېرتېر دەيدۇ. يەنى نۇرنىڭ رەڭگىنى ئۆزگەرتىش. ھازىر مۇشۇ يورۇق، شەھەرلەرنى يورۇتۇش بىر بەك چوڭ تېما. يەنى شەھەرلەردە ناھايىتى كۆپ لامپۇچكا بار، شۇنداقمۇ؟ ھەم بۇ لامپۇچكىلار ھەممىسى ئېنېرگىيە يەيدۇ. ئەمدى ھازىرقى دۇنيادىكى ئەڭ چوڭ بىر مەسىلە ئېنېرگىيە مەسىلىسى. قانداق قىلىپ ئېنېرگىيەنى تېجەش، بۇ سانائەت ھازىر ھەممىدىن بەك قىزىقىۋاتقان مەسىلە. بۇنىڭدا مۇشۇ LED دەيمەن، كېيىنكى سلايدتا بار. ماڭا ئوخشاش نەرسىلەرنى ياساش. بۇنىڭدا يېرىم ئۆتكۈزگۈچلۈك ئېلېمېنتلارنى ياسايمىز. بۇنى ئۆزى باشقا رەڭ چىقارسا، سىز مەلۇم ماتېرىيال ئىشلىتىش ئارقىلىق، مەسىلەن، ئۇلترا بىنەپشە نۇر چىقارسا، ئەسلىدىكى ماتېرىيال، مەلۇم ئوكسىدلىق فلۇئورېسسېنت ماتېرىيال دەيدۇ، ئاشۇنداق ماتېرىياللارنى نانو، جۇمۇ لېكىن، نانو ماتېرىياللارنى ئۈستىگە سۇۋاپ قويىسىز ئەينەكنىڭ سىرتىغا. شۇنىڭ كېيىن ئۇلترا بىنەپشە نۇر ئۇ ئادەمگە زىيان قىلىدۇ. ئاۋۇ فىلتىردىن ئۆتكەندىن كېيىن، سىز سۇۋاپ قويغان نانو ماتېرىيالدىن ئۆتكەندىن كېيىن ئۇنىڭ رەڭگى ئۆزگىرىدۇ. قىزىل بولىدۇ، كۆك بولىدۇ، يېشىل بولىدۇ. ئەمدى بۇ ئۈچ نۇرنى بىرلەشتۈرۈپ سىز ئاق نۇر قويىسىز. شۇڭا ھازىر دىققەت قىلساڭلار، ھازىر پروژېكتورلار باردا، كىچىك-كىچىك كۆزلىرى بار. نەق ئاشۇ شۇ. بۇ توكنى ئاز يەيدۇ، يورۇقلۇقى ياخشى بۇ. ئەمدى بۇنى كەلگۈسىدە كىشىلەر ھەممە سىستېمىغا ئىشلەتمەكچى. ماشۇنداق لامپۇچكىلارنىڭ توكىنى جىق يەيدىغان دەپلا، مۇشۇنداق لامپۇچكىلارنى ئالماشتۇرماقچى. ماشىنىنىڭ ھازىر، ماۋۇ يېقىندا ئاڭلىسام، ئاۋدى A6 دېدىمۇ، قايسى A7 دېدىمۇ، ئەڭ يېڭى چىققان بىر ئاپتوموبىلمۇ مۇشۇ LEDنى ئىشلىتىپتۇ. چۈنكى بۇ LEDنى كونترول قىلماق ئاساندا. دېمەك، مەسىلەن، بىر يەرلەردىن ئايلىنىپ كېتىپ بارىسىز دەيلى، بىر داۋانلاردىن. مۇنداق تۈز كەلگەن ۋاقىتتا ئاياقتىكى ماشىنىنى كۆرمەيسىز، شۇنداقمۇ؟ مانىڭدا ئەقلىي ئىقتىدارلىق ئۇ LEDگە كونترول بولغاندىكىن، ئۇ ئەقلىي ئىقتىدارلىق قويدۇڭىز. قانداق قىلىپ دېسىڭىز، كونترول بار. ئايلانغان ۋاقىتتا نۇرمۇ ئايلىنىدۇ. ئاياقتىكى ماشىنا مانداق كېلىۋاتقان بولسىمۇ كۆرەلەيسىز-دە. ئۇ بىخەتەرلىك مەسىلىسى بەك مۇھىم مەسىلە ئەمەسمۇ؟ گېرمانىيەدە نوپۇس ئازىيىپ كېتىپ بارىدۇ، شۇڭا. نوپۇس قىلىپ، نەدە ئەكس ئەتمەي. بۇ بىر ئۇسۇل. ئەمدى ما يەنە بىر مۇشۇ ئوپتىكىلىق نەرسىلەرنىڭكى بىز قىلىۋاتقان. ئاۋياقتا مېنىڭ تېمام ئەمەس، بۇ بىزنىڭ ئىچىمىزدىكى باشقىلارنىڭ تېمىسى. مانا مېنىڭ تېمام. بۇ ئىككىنچى تېمام مېنىڭكى. بۇنىڭدا نېمە ئىش قىلىمىز دېسەڭلار، ئۆزۈڭلار بىلىسىلەر، يەنە ئېنېرگىيە مەسىلىسى. قۇياش ئېنېرگىيەسىدىن قانداق پايدىلىنىش، ھە؟ ئېسىڭلارمۇ، كىچىك ۋاقىتلاردا شۇنداق، ھازىر ھەممە يەردە بار، كۆپ نەرسە بار، ئەمدى كومپيۇتېر، كىچىك ھېسابلىغۇچ ماشىنا. ھېسابلىغۇچ ماشىنىنىڭكى كۈن نۇرىدىن توك چىقىدىغان يەرلەر بولىدىغۇ، كۆپكۆك. ئۇ سىلىكوندىن ياسالغان نەرسە، يەنى سىلىتسىيۇم. سىلىتسىي دەيدۇ، سىلىتسىي دەيدۇ. سىلىتسىيدىن ياسالغان. لېكىن بۇ سىلىتسىينىڭكى چاتاق يېرى ئەرزان بولغىنى بىلەن ئۈنۈمى بەك تۆۋەن. ھازىرغىچە ئەڭ يۇقىرى ئۈنۈم 15 پىرسەنتكە ئاران چىقتى. يەنى قۇياش نۇرىدىن پايدىلىنىشنىڭ ئۈنۈمى ئاران 15 پىرسەنت. ئەمدى بىز بۇنى ئۆزگەرتسەك، ئادىياتقا نانو تېخنولوگىيەسىدىن پايدىلىنىپ، بۇنى تېخىمۇ ئۈنۈملۈك قىلماقچى. يەنە بىر قېتىم، بۇ پەقەت نەزەرىيە. ھېچكىم ئۇقمايدۇ، بۇ قانچىلىك بولىدۇ، قانچىلىك ئۈنۈملۈك بولىدۇ، بۇنى كېيىن بىلەلەيمىز. لېكىن ھازىر شۇ مۇشۇنداق بىر غايىلەر بىلەن بىز تەتقىق قىلىشنى باشلاۋاتىمىز. خۇدايىم ئۆزى بىلسۇن، قانداق بولىدۇ. ئەمدى بۇ ئىككى، مۇشۇ پۈتۈن تېمىنىڭ ئىككىنچى چوڭ تېمىسى. ئابايام شۇ نانو زەررىچە، نانو زەررىچە دەۋاتىمىز. بۇ نانو زەررىچىلەرنى قانداق ياسايمىز؟ بۇنىڭ ھەر خىل تېخنىكىلىرى بار. ئەمدى بىزنىڭ ئىنستىتۇتتا ھېچ بولمىغاندا ئۈچ تۆت خىل تېخنىكىدىن بىز قىلالايمىز. مەسىلەن، مانى ئەسلى باشقىلارنىڭكىدىن ئالغان ما رەسىمنى. لېكىن يېقىندا بىز قىلالايدىغان بولدۇق بۇنى. يەنى ئاشۇنداق مەلۇم بىر شار، خىمىيەلىك نەرسىلەر بار، شارلار بار. ئۇنىڭغا بىز ما ئالتۇننى يالىتىمىز. ناھايىتى نېپىز قىلىپ يالىتىمىز. ئاندىن كېيىن يالىتىپ بولغاندىن كېيىن، شارنى ئېرىتىۋەتسەك، ئاندىن ئوخشاش شەكىللەر پەيدا بولىدۇ. ئۇنىڭكى چوڭلۇقى شۇ نانومېتىر دەرىجىسىدە. بۇ بىر نەرسە. ئەمدى بىز ھازىر مەقسىتىمىز، ئۇ شۇ ئۈچ بۇرجەك، ئۈچ بۇرجەك ئالتۇنلاردىن قانداق پايدىلىنىش مەقسىتىمىز. بۇنىڭكى پايدىلىنىش نېمىلىرى ئابايام مانا ئالدىدىكى كۆرۈنۈشتە دەپ ئۆتكەن كەلگۈسىدىكى، نېمە ئۇ، قۇياش ئېنېرگىيەسىدىن پايدىلىنىپ توك چىقىرىدىغان نەرسە. ئەمدى ئاۋۇ مېنىڭ ئا تەرەپتىكىسى مېنىڭ ماگىستىر ماقالەمدە يازغان نەرسىلەر، مەن شۇنى قىلغان ئەتىدىن كەچكىچە. ئۇنى قانداق قىلىمىز دېسەڭلار، ئاشۇنداق بىر خىمىيەلىك فورمۇلالار بار، ئۇنى مۇنداق بىر نەرسىمىز، ئاشۇنداق نەرسىلەر بار، سۇيۇقلۇققا سالىمىز، ئۇ سۇيۇقلۇق شۇنچىلىك، ئۇنىڭ ئىچىدىكى زەررىچىلەر شۇنچىلىك كىچىككەن، كۆز بىلەن كۆرەلمەيسىز، لېكىن بار. ئۇنى مۇنداق تارتىپ چىقىسىز، تارتىپ چىققاندىن كېيىن ئۇنى پلازما بىلەن قۇرۇتىسىز، قۇرۇتقاندىن كېيىن ماڭا ئوخشاش مۇنداق كىچىك كىچىك نانو زەررىچىلەر پەيدا بولىدۇ. ماۋۇ ھەممىسى ئالتۇن بولغان يەر. ما ئاستىدىكىسى سىلىتسىيۇم، ئۇ ئەرزان نەرسە. ماۋۇ ئالتۇن، ما قىممەت نەرسە، لېكىن بۇ نانو ئۆلچىمىدە بۇ ھېچنېمە ئەمەس، بىز ئىشلىتىۋېرىمىز. ناھايىتى ئاز ئىشلىتىمىز، بەزى ئىسراپ قىلىپ قويىمىز ئالتۇنلارنى، لېكىن ئەمما تۈگىشىنى ئالىمىز. ئالىدۇ. ماۋۇ يەنە بىر تېخنىكىمىز. مانى مەندىن بۇرۇنقى بىر دوكتور ئوقۇغۇچى قۇراشتۇرغان. بۇمۇ يەنە بىر باشقا خىل تېخنىكا بويىچە، بۇنى فىزىكىلىق ئۇسۇل دەيمىز. ئا يەردە مىلتىق بار، ئاشۇ چىقىۋاتقان نەرسىلەر مىلتىقتىن چىقىۋاتقان بولىدۇ. ئا ياقتا ئاشۇ ئەۋرىشكە تاختىسى بار، ئەۋرىشكە تاختىسىغا ھاۋادىن قوندۇرىمىز. خۇددى پاراشوتچىلار يەر يۈزىگە چۈشكەندەك چۈشىدۇ ئۇلار. ئاندىن كېيىن ئۇنى تارتىپ چىقىرىۋالىمىز-دە، ئۇنى مۇنداق قارىسىڭىز، مۇنداق قاپقارا بولۇپ كەتكەن. ئەمەلىيەتتە مىكروسكوپ ئاستىغا قويسىڭىز، ئەمەلىيەتتە كۆرۈنىدۇ مۇشۇ نانو نەرسىلەر، لېكىن كۆز بىلەن كۆرەلمەيسىز-دە. لېكىن مىكروسكوپ ئاستىغا قويسىڭىز، ئۇنى مۇشۇنداق، مۇنداق بىر ئاشۇنداق نانو زەررىچىلەر ئىكەنلىكىنى كۆرەلەيسىز. لېكىن ئوپتىكىلىق ساۋات، ئۇ قارا كۆرۈنىدۇ، لېكىن ئەمەلىيەتتە ئۇنىڭ رەڭگى قارا ئەمەس. بۇ پەقەت لايت سكەتتېرىڭ دەيدۇ. نۇر ئۆتكەن ۋاقىتتا، ئەگەر نۇرنىڭ سۇندۇرۇلۇشى بەك كۆپ بولۇپ كەتسە، ئاشۇنداق قارا چىقىدىغان نەرسە. ئاياقتىكىسى ئۇنىڭ ھىستوگرامما، ھىستوگرامما دېگەن شۇ ئۇنىڭ نانو زەررىچىلەرنىڭ جايلىشىش ئەھۋالى. ستاتىستىكا شۇ. كۆرۈپ تۇرۇپسىلەر، بىز بەك كۆپ نەرسىنى ئىشلىتىمىز. ماتېماتىكا ئىشلىتىمىز، خىمىيە ئىشلىتىمىز، فىزىكا ئاساس قىلىش. ماۋۇ ئۈچىنچى خىل. بۇنى مەن باشقۇرىمەن ئەلۋەتتە. بۇنى مەندىن بۇرۇنقى ئادەملەر قۇراشتۇرغان، مەندىن بۇرۇنقى بىر دوكتور، نېمىس دوكتور قۇراشتۇرغان، دوكتور ئوقۇغۇچى قۇراشتۇرغان. بۇ خىمىيەلىك ئۇسۇلدا قىلىمىز. يەنى ئۇ يەردە ئاشۇ خىمىيەلىك نەرسىلەرنى قىلىپ، ئاشۇ مەلۇم ماددا، بىز قىلماقچى بولغان ماددىنىڭكى سۇيۇقلۇقىنى ھورغا ئايلاندۇرۇپ، ئۇ ھورنى 1800 گرادۇستا كۆيدۈرىمىز. كۆيدۈرگەندىن كېيىن ئۇنىڭدا ئانىڭغا ئوخشاش، مانىڭغا ئوخشاش ئوپتىكىلىق نانو زەررىچىلەر ھاسىل بولىدۇ. بۇنىڭ ياخشى يېرى، ماۋۇ مۇشۇنىڭكى ئۇلترا بىنەپشە نۇر چۈشۈرگەندىكى نۇر قايتقاقى بار. يەنى قىزىل نۇر چىقىرىدۇ. يەنى نۇر سۈمۈرۈپ، يەنە بىر باشقا نۇر چىقىرىپ بېرىدۇ سىلەرگە. ئەمدى بۇنى بىز ئابايامقى دېگەن بىيولوگىيە ئىشلەتمەكچى. ماۋۇ ئاشۇ مەن قىلغان ئەۋرىشكىلەر. ئىشتە ماشۇ مۇنداق قارىماققا ماۋۇ ئەسلى ئەينەكتەك بىر ئەۋرىشكە تاختىسى، بۇنىڭ ئۈستىدە نەق مۇشۇ نەرسىلەر بار. كۈمۈشمۇ باركەن ئۇنىڭ بىرەرسى. كۈمۈشنىڭ جىق ساپلا قىممەت نەرسىلەر. ئەمدى ئازراق يەڭگىل يېرىگە كېلەيلى. بۇ نانو تېخنولوگىيەسى دېگەن، ئەمدى ئېسىل تېخنىكا، ئەگەر كۆرۈپ ئۆتسەڭلار، بۇ كەلگۈسى، ھەقىقەتەن، ھەقىقەتەن كەلگۈسى. لېكىن بۇنى قىلماق ئاسان ئەمەس-تە. چۈنكى بۇ فىزىكىدا ئۆلچىمەك ئەڭ قىيىن بولغان نەرسىلەرنى ئۆلچەۋاتىمىز. يەنى لىمىتقا ئۇرىمىز. قانچىلىك لىمىتى بولسا ئۈسكۈنىنىڭكى، شۇنچىلىك نەرسە ئىشلەتمەكچى ھەم ئۇنى تېخىمۇ ياخشى قىلماقچى. چۈنكى نانونى ئادەم كۆرگەندە بەك كىچىك بولغاچقا كۆرۈش بەك قىيىن ئۇ. ئەنە مانا شۇ ئۈسكۈنىلىرىمىز. بىردىن تونۇشتۇرۇپ ئۆتەي. ئەڭ ئۈستىدىكىسى AFM دېگەن يېزىقلىق ئاتومىك فورس مايكروسكوپى دەيدۇ، يەنى ئاتوم كۈچى مىكروسكوپى دېگەن گەپ. ئۇنىڭدا، ئۇنى بەك چۈشەندۈرۈپ ئولتۇرماي، بەك ئۇزۇنراق كېتىدىكەن گەپ. ئۇنىڭ باھاسىنى دەپ بېرەي. 200 مىڭ ياۋرو ئەتراپىدا، بىزنىڭ پۇلىمىز 2 مىليون. ئۇنىڭ يېنىدىكىسى SEM دەيمىز، ئۇ ئاشۇ مورفولوگىيەسىنى كۆرىدۇ ھەم تەركىبىنى دېيەلەيدۇ. ماۋۇ بىرىنچىسى پەقەت مورفولوگىيەسىنى كۆرىدۇ. ئىككىنچىسى ھەم تەركىبىنى دېيەلەيدۇ. ئۇ ئۈسكۈنە ئىككىنچى تەرەپ، ئۇ تېخىمۇ قىممەت. ئۇ 5 مىليون بىزنىڭ پۇلىمىزدا. ئاز دېگەندە، ھازىرقى بازار بويىچە. ماۋۇ XRD دەيمىز، بۇ كىرىستالنىڭكى تۈزۈلۈشىنى دەيدۇ. بۇمۇ بىر 3 مىليون ئەتراپىدا. ئەمدى ASM دېگەن ئا تەرەپتىكىسى ماگنىتلىق خۇسۇسىيەتنى ئۆلچەيدۇ. ئۇمۇ بىرەر مىليون ئەتراپىدا. دېمەك، مۇشۇ تۆت-بەش ئۈسكۈنىلا نۇرغۇن پۇل بولۇپ كەتتى. ئەمدى بۇ ئۈسكۈنىلەرنى ياسايدىغان شىركەتلەر جۇڭگودا يوق. ھەتتا كىچىككىنە بىر پارچىسىنى ئىشلەيدىغان شىركەتلەر مۇشۇ ئۈسكۈنىلەرنى جۇڭگودا. ئەگەر جۇڭگوغا بۇلار سېتىپ بەرسە، ماۋۇ ئۇنىۋېرسىتېت سېتىپ بەرسە، ھەرگىز سىلەر، ۋوي، جۇڭگودىكەن، جۇڭگونىڭ مال باھاسى بويىچە سېتىپ بېرەي دېمەيدۇ. ئۆز باھاسى بويىچە سېتىپ، يەنە ئۈستىگە تاموژنىنىڭ پۇلى قوشۇلسا، ئۇ بەك قىممەت بولۇپ كېتىدۇ بۇ ئۈسكۈنە. شۇڭا ئالدىنقى كۈنى مەن بۇ يەرگە كېلىشتىن بۇرۇن ئۈرۈمچىدىتىم. ئۈرۈمچىدە فىزىكا فاكۇلتېتىدا بۇرھان دەپ بىر كىشى بار. بۇرۇن مۇشۇ يەردە دوكتورلۇق، باكلاۋۇرلۇق بىلەن ماگىستىرلىقنى مۇشۇ مەكتەپتە ئوقۇغان. ناھايىتى ياخشى ئادەمكەن ئۇ. ئۇ ئادەم بىلەن كۆرۈشتۈم. ئاندىن كېيىن يەنە مۇشۇ يەردە ماگىستىرلىق، دوكتورلۇق ئۇنۋانىنى مۇشۇ مەكتەپتە ئالغان ئابدۇقادىر مۇئەللىم دەپ دوكتور، ھازىر دوكتور. ئۇ مۇئەللىم بار. ئۇ ئىككى مۇئەللىم بىلەن ئازراق مەسلىھەت قىلدۇق. شۇ يەرگە قايتىپ كەلسەم يەنە ئىشلىسەم قانداق بولىدۇ دەپ. ئۇ ئادەم دېدىكى، سەن ئەشەدە يۈر. مەن كەلسەم ھېچنېمە قىلالمايسەن. شۇ دەرس ئۆتمەكتىن باشقا ئىشىڭ يوق. چۈنكى بۇ ئۈسكۈنىلەر يوق. بۇ ئۈسكۈنىلەر بولمىسا مەن ھېچنېمە قىلالمايمەن. ئەمدى تەرەققىي تاپقان دۆلەت دېگەننىڭ مەنىسى شۇ ئەسلى. ئۇنىڭدا باشقا نەرسە. ئۇ يەردە گېرمانىيەدىكى كىشىلەر ئىشلىتىۋاتقان يانفون سىلەرنىڭ يانفونلارغا يەتمەيدۇ ئىقتىدارلىرىچۇ. ئۇلار ئىشلىتىۋېرىدۇ. مودا قوغلىشىپ ئۆزگەرتمەيدۇ. رەڭسىز ئېكرانلارنى ھازىرغىچە ئىشلىتىپ يۈرىدۇ بىزنىڭ پروفېسسورلار. لېكىن مانا نەرسىلەر يەنىلا شۇلاردا. ئەمدى بۇنىڭ ياخشى يېرى نېمە ئوقۇغۇچىلارغا؟ تەبىئىي پەنگە بولۇپمۇ. سىز ماگىستىر ئوقۇغۇچى بولسىڭىز، ھەتتا باكلاۋۇر ئوقۇغۇچى بولسىڭىزمۇ، سىزنى ئىش چىقىدۇ تەجرىبىخانىدا. چۈنكى پروفېسسور چۈشۈپ، ما تەجرىبىخانىدا ئىش قىلمايدۇ. ئۇلار بىر تېمىنى بېرىدۇ-دە، بىرەر دوكتور ئوقۇغۇچىسىغا مائاش بېرىپ ئىشلىتىدۇ، مۇنداق تېمىدا ئىشلەيسەن دەيدۇ. ئۇ دوكتور ئوقۇغۇچىسى يەنە ئۆزىنىڭ قول ئاستىدا ئادەم ئىشلىتىشكە ھوقۇق. ئازراق پۇل بېرىمىز ئوقۇغۇچىلارغا. مەن يېڭى بارغاندا، مەن بۇ يەردە ئازراق پۇل ئاتىدىغان ئىش چىقىپ قالدى. ماڭا يارىشىدىغۇ. دېمەكچى بولغىنىم، غۇلجىلىقلارنى پوچى دەيدىغۇ. مەن بارغاندا ئەمدى قارىسام، ئۇ ماگىستىر پروگراممىدا مەن بارغان، ئىنگلىز تىلىدا ئۆتۈلىدىغان. دۇنيانىڭ ھەممە يېرىدىن بار. نېمىستىن ئاران ئىككىسى بارتتى، بىرسى بىر مەۋسۇم داۋاملاشتۇرالماي چىقىپ قالدى، كېيىنكىسى داۋاملىق ئوقۇدى. قالغانلار ھەممە ئۇ يەر بۇ يەرلىكتە. خىتاي، خەنزۇلاردىن بىرەر 40% مۇشۇلار. بۇلار ئالدىدا ئايرىم ئولتۇرۇۋالاتتى. ما بولغاندىكىن. ئارقىدا ئولتۇراتتۇق. شۇ نېمە بولدى دېسەڭلار، بىزدە بىر مۇئەللىم بولدى-دە، يامان ياخشى سۆزلەتتى بۇلار، بۇ مۇئەللىم دەرسنى. ئۆزى ناھايىتى كىچىك. بۇلار مۇئەللىملەر، گەرچە پروفېسسور بولسىمۇ، بۇ يەردىكى پروفېسسورلار ناھايىتى نېمە بولسىمۇ، داڭلىق بولسىمۇ، خىتايچە ئىجازىسى يوق. ناھايىتى كىچىك دېگەندە، مەسىلەن، بىز ئۇلارنى ئادەتتە چاقىرغاندا دوكتور بىردېمە دەپ فامىلىسى بىلەن ئاتايمىز، بىرىنچى ئىسمىنى ھەرگىز چاقىرمايمىز. لېكىن بەزى پروفېسسورلار، ۋاي، بۇ بىرىنچى ئىسمىنى چاقىر دەپ تۇرۇۋالىدۇ. شۇنداق كىچىك دېگەن. ئەنە شۇنداق پروفېسسور بىرسى بۇ دەرسكە داۋاملىق سوئال سورايتتى بۇ. دەرس ئۆتۈۋېتىپچۇ. لا گەپ.